یره پلانټیانو ته خبره زی ښه لفت اسټری کوټه سټیګ رفیقه شرابومینه هغه چې ګولاو کړو کنه هوډر غټ پوینټ واپس هاو کنه 3 پوینټ خو دغه یو د دواړو برابر یو یو برابر دا چا ګولاو کړو هغه ګټه دي چا به مالوس کړی نو که ایک ایک کے برابر راغی بیا ایک ایک پوائنٹ مطلب زومی چونو کولی تین ¡Ah, mira!
سارو لڑ کے دکھا بار ماما سے
چیز رو داره خواهد رو شفاق باز کنمی کاشش کی لیکن باز بهترین باز چینا ہے در رمانتی رو ایک دامی باز شفاق شاک باز بهترین باشی گیم لیکن باز خطر این بچی تنگی باز اول خواهد باز افسولا افسولا سوال لان باز کنمی کاشش لیکن تصاید دیر آجو خواهد رو شفاق کی باز شاک باز بار نمبر سر بار تر نمبر بار بهترین پاس ساتمه بیر نه ساتمه بیر بهترین تیز بیر دخان کلو شفا داشت کرنگی باشه بهترین نمبر سر بار لیکن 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 شرا بار آوت فریگی کلیه در را نم بیتلوک کو ریفری کا اشارہ तरह नंबर को चेंज करना चाहती है तरह नंबर प्लेयर आउट सात नंबर प्लेयर मलक शफी इज अ स्टार प्लेयर ऑफ मलक क्लब मलक शफी हमेशा के लिए स्कोर के लिए चाने मारे और पहचाने जाते हैं एक स्कोर प्लेयर तर्रन नंबर के साथ बॉल शॉट जमाल हुसैन बेहतरीन पास से बॉल चीना है सात प्लेयर को पास करने की कोशिश करने का पास बॉल रिस्वान रिस्वान से बॉल बेहतरीन पास से इस दिफाई के मामले में एक तरफ चांस हो सकता है अठारह के लिए करीब लेकिन दिफाई शॉट बॉल सेंट्रल फल सेंटर के साथ के साथ शॉट रेफरी का इशारा बॉल आउट फ्री किक मिली है हां क्लब शॉट एडिट Thank you.
ਜੇ ਨਾ ਉਮੜਾਂ ਗੁਲੜ ਉਤਰਨ ਦੀ ਉਲਤ ਮਰਸੀ ਤੇ ਪੂਰਾ ਤਾਂ ਕੀ ਗਰਾਉਂਡ ਤਰਫ ਤੋਏ ਬਾਲ ਅੰਦਰ ਲਖਾ ਕੇ ਹੱਥ ਸਾਈਡ ਤੇ ਪਾਸ ਦੇਖਣਾ ਹੋਗਾ ਲੇਕਿਨ ਕੋਈ ਖਿਲਾੜੀ ਜ਼ਰੂਰ ਨਹੀਂ ਸਾਈਡ ਤੇ ¡Vamos!
Shehan Kapakirani, fall at their side.
کر دیا نو شاٹ تمام میچ کا حال بنا اس ایک منٹ پر ایک منٹ ایک منٹ سے بعد فل پوائنٹ چھینے جا سکتے ہیں فل سیما کے لیے ریفری کا اشارہ فل ملی ہے خان کلب شہران کو اس کے ساتھ ساتھ ہم اپنے ساتھی اور سینئر کرکٹر کو کلام کہتے ہیں جناب شری نواز صاحب کہ وہ اپنے فرائض سر انجام دے کر کرکٹری بار جناب شری نواز صاحب بہت شکریہ بھائی بھائی آخری لمحہ دیکھنا ہوگا اور اس کے ساتھ ہی آج کا دوسرا میچ برابر رہا دونوں ٹیموں کو ایک ایک پوائنٹ دیا گیا ہے اور آج کے اس میچ کا مین آف دی میچ ابھی اناؤنس کیا جائے گا ابھی چھت ہی لمحوں میں دیکھنے ہوں گے میچ ریفری سے پوچھیں گے کہ آج کے اس میچ میں کس کی پرفارمنس اچھی ہے مین آف دی میچ ابھی چھت ہی لمحوں میں اناؤنس کیا جائے گا کیمرہ بند کن استاد خیر دی مرا استاد بند بکن مرا کراوڈ بغیر والا مگوری نا کراوڈ بغیر ٹول راضی